مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سی پیک ءِ دومی بار ءَ درستاں گیش نپ بلوچستان ءَ رسی۔ بلوچستان ءَ ہمینچو دیمروی بیت، ناشرکارانی گپ ءَ کس گوش نہ داری۔ گوست ءِ ہچ سرکار ءَ بلوچستان ءَ انچو فنڈ نہ داتگ، مئے سرکار ءَ داتگ۔ درملکی طاقت بلوچستان ءَ بار ءُ بانگ کنگ لوٹاں۔ ایف سی ءُ رینجرز ءِ پگاراں 15 درسد گیشی کنگ بیت۔ تیوگیں راج گوں ورناہاں ہمکوپگ ایں۔ پاکستان ءَ ناشرکار پروش دئیگ باں۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ ملک تباہ کتگ۔ نیزگاریں مردم پہ یک وہدے ءِ نان ءَ تلوسگ ءَ آں۔ اے سرکار ءَ چہ کرپٹ تریں سرکار نیست۔ نواز شریف ءِ دور ءَ کراچی ءِ ایمنی بحال کنگ بوتگ۔ عمران خان ءَ کراچی ءِ واستہ 1100 ارب کلدار ءِ جار جتگ۔ آ زر کجا؟ ایم کیو ایم پاکستان ءِ راہشون عامر خان ءَ گوشتگ کہ گران بہائی ءِ توپان ءَ ایم کیو ایم ہم تکانسر کتگ۔ نوں جاور چہ حد ءَ ڈن ءَ، ہمے وڑا نون لیگ ءَ بنجاہی سرکار ءِ جیڑہاں گوں دچار ایں، ما صوبہ ءَ ہمے رنگیں جاورانی آماچ ایں۔ سپریم کورٹ ءَ بلدیاتی ءِ ہلاپ ءَ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ درچ ءَ سئیں صوبہ آمید گس ءَ برواں۔ پنجاب اسمبلی ءِ اپوزیشن لیڈر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ پسہ ءَ اپوزیشن گل دات کناں۔ آصف علی زرداری مئے گورا چوہدری شجاعت حسین ءِ ہال پرسی ءَ اتکگ۔ ما سرکار ءِ کارپداں چنچو دلجم ایں، مئے بیاناں بچار ات ءُ اندازہ بہ جن ات۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما سی پیک ءِ دومی بار ءَ بندات کنگ ءَ ایں۔ سی پیک بیلٹ اینڈ روڈ منصوبہ فلیگ شپ منصوبہ اے۔ پاکستان ءُ چین ءِ دوستی باز کوہن ایں۔ چین ءَ ہمک گرانیں ساعت ءَ گوں پاکستان ءَ ہمراہداری کتگ۔ دمگ ءِ درستیں سیاسی اختلافات گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سید خورشید شاہ ءَ گوشتگ کہ نوکری دئیگ ءِ دروگیں وعدہ کنگ ءَ پد عمران خان نوں صادق ءُ امین نہ ایں، آئی ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ بہ بیت۔ ہما گران نہادی ءَ مہلوک بدحال کتگ، ہما چیزانی سرا سرکار سبسڈی داتگ، آ ہم رسگ ءَ نیاں۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ میان استمانی ادارہ ہم نیب ءِ کارپدانی ستا کتگ۔ گوشگ بوہگ ءَ ایں کہ نیب ءِ ریکور کتگیں زر کجا شتگاں؟ ہما زمین کہ نیب ءَ ریکور کتگاں، آ زر ءِ صورت ءَ نیاں، بلے اشانی مالیت ارباں کلدار ایں۔ نیب ءَ مزنیں کساسے ءَ تلاہ ہم ریکور کتگ، آ زوت بنجاہی سرکار ءَ دئیگ باں۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اپوزیشن گل پارلیمنٹ ءَ یکاں، عدم اعتماد گوشگ نہ بی، آرگ بی۔ وہدے نمبر گیم پورا بی، تحریک عدم اعتماد آرگ بی۔ درستیں جیڑہانی گیش ءُ گیوار پلگاریں گچین کاری ایں۔ پیپلز پارٹی ءَ پی ڈی ایم وت یلہ داتگ، اگاں Peoples party P D M ءَ ہوار بوگ لوٹی، وتی اعتماد ءَ بحال بکن۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 5.4 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا ءِ سبب ءَ 37 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2779 نوکیں کیس رپورٹ۔ بیران بوتگیں مردمانی کل کساس 29573 ءَ سر۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کچ 14,65,000 ءَ گیش۔